التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ الصلوٰۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجۃ القائم علیہ الصلوٰۃ والسلام۔ اللہم صل علی محمد وآل محمد۔ مالک مجلس عزا قبول فرما۔ بانیان دا خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اقدس وچ قبول و منظور فرما۔ جتنے ٻیٹھے ہو آمین ضرور آکھو۔ مالک جتنے بیمار ہن شفائے کاملہ و عاجلہ عطا فرما۔ مالک جتنیاں دیاں جھولیاں مومنین دیاں خالی ہن، صدقہ بی بی رباب دی اجڑی جھولی دا، جھولیاں آباد فرما۔ بانیان نوں وسیع رزق عطا فرما۔ ساݙی پہلی تے آخری دعا، لکھاں تے کروڑاں جئی دعا، ساݙے 12ویں آقا دا جلد ظہور فرما۔ انہاں دعاواں دی قبولیت واسطے صلوات بلند آواز نال پڑھو۔ اللہم۔ نعرۂ تکبیر، خالق دا نام بلند آواز نال چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری، بآواز بلند صلوات۔ میری گزارش اے ہے کہ جیڑھے بندے پچھلے ٻیٹھے ہو نا، تساں تھوڑا تھوڑا ٹر آسو، بزرگ نہیں، جیڑھے جوان ٻیٹھے ہو، تاکہ تھوڑا جیہا ماحول بݨ ونڄے۔ ویسے امام حسین بادشاہ دی مجلس ہے، بندہ ہک ہووے تاں ہی ذکر ذکر ہے، جو بندے ڈھیر ہوون تاں ہی ذکر ذکر ہے۔ صلوات سارے صاحبان بلند آواز نال پڑھو۔ اجازت ہے نا بابا، میں ذکر پاک شروع کر رہا ہوں۔ خلوص والے کلیجے کو چین کہتے ہیں، اور اہل فقر شاہ مشرقین کہتے ہیں۔ او آہدے، جسے رب کے سوا اور کچھ نہ یاد رہے، زبان عشق میں اس کو حسین کہتے ہیں۔ ہک صلوات سارے صاحبان بلند آواز نال پڑھو۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ الذی جعلنا من حباء الحسین۔ صلوات۔ ہک صلوات سارے صاحبان بلند آواز نال۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ مل کے بلند صلوات۔ سید العرب والعجم مکی المدنی، قیل فی شأنہ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ پڑھو صلوات۔ الصلاة والسلام على حسن المسموم وعلى حسين الغريب۔ جیندیاں بھیݨیں رل ڳئیاں، فردوس دی سیݨ دا مال ہائی۔ تے لائی دنیا دون دمالے وچ برقعے ہن۔ میݙیاں پھپھیاں دے جیندی قیمت بھرݨ محال۔ جیڑھے سمجھ ڳئے ہو، بھلا انہیں جنہاں ہائے کیتی ہے۔ جݙاں کمینے آکھے، سجاد وطن ول ونڄ، تیݙیاں قیداں رہا ہن۔ لٹ دی قیمت ݙینداں، سجاد دی رت ودھی۔ سید آہدا فردوس دی سیݨ دا مال ہائی۔ تے لائی دنیا دون دمالے وچ برقعے ہن۔ میݙیاں پھپھیاں دے جیندی قیمت بھرݨ محال۔ سید آہدا میݙے پیو دی انگل دا کیا لیسیں، تے جیڑھی کٹی آئی نال جفا دے اسے درد کنوں۔ میݙیاں پھپھیاں نے نہیں دھوتے سر دے۔ بھلا انہیں ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ بس میرے استاد معظم منبر تشریف فرما ہن۔ میں کوئی لمبی مجلس نہیں، بس صرف دو لفظ تے ہک ویݨ۔ جݙاں کمینے آکھے، سجاد، تیݙیاں قیداں رہا ہن، وطن ول ونڄ۔ رت رووݨ والا امام پھپھی دے کول آئے، پھپھی اماں، کمینہ آہدے، وطن ول ونڄ۔ بی بی آہدی ہے، سجاد، ہر بی بی توں اپݨا اپݨا مطالبہ پچھ۔ سید سجاد سب توں پہلے امیر مسلم دے حرم عباس دی بھیݨ دے کول۔ فرمائے، اماں تہاݙا کوئی مطالبہ؟ بی بی آہدی ہے، جیڑھے راہ توں اساں شام آئے ہاسے، اسے راہ توں واپس ولیں۔ سجاد، ݙوں پتر میرے رل ڳئن، جنہاں کوں ڳولیندے ڳولیندے میں شام آئی ہاں۔ اسے راہ توں واپس ولیں، متاں لبھ پوون، میں صدقے تھی پوواں۔ ماتمیوں، دوسری بی بی دے کول، اصغر دی ماں دے کول سجاد آئے۔ فرمایا، اماں تہاݙا کوئی مطالبہ؟ بی بی آہدی ہے، سجاد، میرا کوئی مطالبہ نہیں، بس ارمان ہکے ڳل دا ہے، ہر کہیں دیاں رسیاں لہہ ڳئیاں۔ سجاد، میری رل موئی دھی رسیاں نال قبر اچ سمائی آئی۔ میریاں رسیاں نہ لہا، میں دھی دی قبر تے ویساں، اتھاں میریاں رسیاں لہاویں۔ او میں صدقے تھی پوواں۔ تریجھا میرا امام عباس دیاں دھیاں دے کول آئے۔ فرمائے، تہاݙا کوئی مطالبہ ہے؟ آہدیاں، ساݙا کوئی مطالبہ نہیں، بس ساکوں ہک دفعہ بابے دا سر منگا ݙے۔ اساں بابے دے سر کولوں پچھدے ہاں، بابا، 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 جنہاں بھیݨیں دے پرداں دا ضامن ہیں، او بھیݨیں رل ڳئیاں نی۔ او میں صدقے تھی پواں، بس چھٹ ڳئیاں قیداں۔ ترائے مامل، بشیر مہاری، سجاد جیڑھے ویلے شام دے ٻاہروں آئے، موہری مامل چوں آواز آئے، سجاد کیڑھی جا اے؟ آہدا اماں شام دے ٻاہروں راہ ݙوں ویندن، کیڑھا راہ ونڄاں؟ فرمائے، سجاد ݙسا کیڑھے کیڑھے راہ؟ سید آہدے، اماں، ہک کربلا چوں ہو کے مدینے، ہک سدھا مدینے۔ اللہ گواہ ہے، اڄاں عالیہ سائݨ نہیں ٻولی جو تریجھے محمل چوں آواز آئے، سجاد، کوئی او راہ ہے جیڑھا میری رل موئی دھی دی قبر تے ویندا ہووے؟ منبر گواہ ہے، بس ہک ویݨ کرݨا ہے۔ سجاد محملاں دی مہار غریباں آلے قبرستان توں موڑی ہے۔ اڄاں اٹھ لائن ٻیٹھے جو اصغر دی ماء لہہ پئی ہے۔ لتھی ہر کہیں توں پہلے۔ منبر دی قسم ہے، ساریاں بیبیاں معصومہ دے قبر تے آئیاں، اصغر دی ماء دھی دی قبر تے نہیں آئی۔ کیوں؟ معصومہ دی قبر تے چھاں ہئی، میری سائݨ دھپ دا انتظار کریندی رہی ہے۔ جیڑھے ویلے معصومہ دی قبر تے دھپ آئی ہے، میری سائݨ ایویں آئی ہے جیویں جھڳ دے پاسے پاݨی آندا ہے۔ دھی دی قبر کوں ہاں نال لا کے پئی آہدی ہے، اٹھی مل سکینہ ماں کوں، یثرب میں ویندی پئی آں، ناراض توں نہ تھیویں، تیکوں چھڑیندی پئی۔ اس تہاݙے آنسو آ ڳئے۔ میں ہکا ویݨ کرݨا ہے، ماء حسین دی تہاݙے تے راضی ہووے۔ اللہ گواہ ہے بابا جی، ایہو جیہا ویݨ دھی دی قبر تے کیتا ہے جو معصومہ دی قبر ہل ڳئی ہے۔ دھی دی قبر کوں ہاں نال لا کے پئی آہدی ہے، پیو کول سمدی ہاویں، اتھ نندر کیویں آئی ای؟ او زخمی کناں چوں ٻچڑا، رت ہݨ تئیں واہندی پئی ای۔ او تیکوں کفن نہیں پوایا،